بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، اڄ چوتھا روزہ ہے رمضان شریف دا، 5 تاریخ ہے مارچ دی، 22 تاریخ ہے اڄ پھڳݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ وت بدقسمتی نال خبراں ساریاں ݙکھ دیاں ہن، المیے ہن، مکدے نہیں یار۔ ہک تاں بنوں کینٹ دے وچ رات حملہ تھئے، اوندی تفصیل تھوڑی جہی ڈسکس کریسوں۔ ݙوجھا ہک حکیم شہزاد لوہا پاڑ کنوں ایکسیڈنٹ تھئے، اوندے نتیجے جی جانی نقصان تھئے۔ ٻیا ہک نقصان تھئے اڄ وستی ملاݨے دے نزدیک الفرید ٹکر مار ݙتی ہے ترائے موٹر سائیکل سواریں کوں۔ اے ساری تفصیل تہاکوں ݙسینداں۔ تساں پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں سبسکرائب نہیں کیتا ہویا، اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں آ کے سارا حال تہاکوں تفصیل نال ݙسینداں۔ جنہیں مہربان دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں اور شکریہ ادا کرینداں۔ گزارش ہے کہ دہشت گردی والی مصیبت جیڑھی ہے نا، اے ساݙے ڳل اچ سویل دی پئی ودی ہے۔ ہزاراں لوگ جیڑھے ہن، او اساں شہید کروا چکوں۔ اے براہ راست ساݙے سیکیورٹی ادارے ہن جیڑھے، انہاں دے اتے ہک سوال ہے کہ آخر اے مسئلہ حل کیوں نہیں پیا تھیندا؟ آخر ایں چیز کوں روکیا کیوں نہیں پیا ویندا؟ مرن فوجی یا مرن سویلین، ݙونہائیں پاسوں ساݙا نقصان ہے۔ فوج دے وچ ہی تہاݙے ساݙے ٻال ڳئے کھڑن۔ اگر سویلین ڳلی بازار وچ کوئی ٹردا ہویا شودا مر ویندے تاں اوہی تساں اساں دے وچوں ہوندے۔ نقصان جیویں کیویں ساݙا ہے۔ کوئی تھی سڳدے کوشش کرو، انہیں کوں روکو۔ تھیا ایویں ہے کہ اوہی اپݨے آپ کوں مسلمان خبرے آہدے ہوسن، جنہیں حملہ کیتے بنوں کینٹ دے وچ۔ کینٹ بیسیکلی آرمی the area ہوندے، حساس ادارے the area ہوندے، اتھاں سیکیورٹی وی ٹائٹ ہوندی ہے۔ لیکن انہیں اے ݙٹھے کہ افطار دے بالکل عین ٹائم لوگ روزے دے وچ مصروف ہوندن، افطاری دے وچ مصروف ہوندن، سیکیورٹی تھوڑی جہی جیڑھی ہے نا، او لوز تھی ویندی ہے، کیونکہ لوگ ذہنی طور دے اتے نا روزہ افطاری والے پاسے مصروف ہوندن۔ ہیں موقع کنوں انہیں فائدہ چاوݨ دی کوشش کیتی ہے۔ انہیں the planning اے ہے کہ ݙو گاڑیاں بارود دیاں بھریاں ہویاں، اے اساں دیوار نال ٹکریسوں، پھٹیسوں، دیوار ڈھہہ ویسی، ولا اساں اندر داخل تھی ویسوں آسانی دے نال تے نقصان کریسوں۔ تھیا اے ہے کہ ہک گاڑی دیوار کنوں دور کوئی بازار دے وچ سڑک مصروف جاہ دے اتے اتھاں پھٹ ڳئی ہے، اوندے نال سویلین لوگ شودے جیڑھے ہن او فوت تھئن۔ ݙوجھی گاڑی او دیوار دے نال پھٹاوݨ وچ کامیاب تھی ڳئن، جیندے نال دیوار ترٹ ڳئی ہے۔ لیکن دھماکے ݙوہیں اتنی شدید ہن کہ کینٹ دی ہک مسجد دے وچ لوگ افطار واسطے موجود ہن مسجد دے وچ، او مسجد دی چھت جیڑھی ہے او ڈھہہ پئی ہے دھماکے دی شدت نال۔ ٻہوں سارے لوگ او شودے ملبے دے تلے آ ڳئن۔ ٻال کوئی فوت تھئن، خواتین ہی ہک ݙو ݙسیندے پئن، چھی سویلین اور چھی آرمی مین جیڑھے ہن او شودے شہید تھی ڳئے ایں حملے دے وچ، جبکہ حملہ کرݨ والے ہن 16 دہشت گرد، انہیں کوں وی مار ݙتا ڳئے۔ ہݨ صورتحال اتھاں پرسکون ہے، لیکن یار اینکوں مستقل بنیادیں تے حل کرو، مہربانی کرو، اساں پاکستانیاں دے اتے احسان کرو۔ ݙوجھا جیڑھا حادثہ ہے، او وستی ملاݨہ دے نزدیک تھئے، کوئی لیڈی برادری دے ترائے بندے ہن، ہک ٻال ہا، چھوہر ݙسیندے پن، موٹر سائیکل دے اتے ݙو خواتین کوں چاتی ودا ہا۔ اڄ کل حکومت پاکستان نگہبان رمضان پروگرام دے تحت نا پیسے ݙیندی پئی ہے، چیک شیک ݙیندے پن، فون کریندے ٻیٹھن کہ بابا آؤ، جیڑھا نمبر لکھوایا ہوئے اوندے اتے فون کریندن کہ تہاݙا چیک آیا پئے، آؤ پیسے چا ونڄو۔ پیسے جیڑھے ویلے ساکوں ملݨے ہن، پچھے اساں کہیں چیز دا ٻیا خیال کائنی سے کریندے۔ کوئی مرد چنڳا بھلا، کوئی گھر کھڑے نہیں کھڑا، بس پچھے تریمتیں چوچڑی سور ٻانجن، ابا ڄلوں، ابا ونڈ ویسن، ابا ساکوں نہ ملے پیسے، کیا تھیسی؟ او کوئی ایہو جہاں اݨ بھڑ چھوار جیڑھا نہ چلا سڳدا ہا چنڳی طرح موٹر سائیکل کوں، ہوندے نال او چڑھ ٻیٹھن۔ اتھائیں آیاں ودیاں۔ ہݨ اے اللہ کوں علم ہے، پیسے گھن گھدے ہن یا حالی گھنݨ آندے پئے ہن۔ روڈ دے اتے الفرید دے نال سدھی ٹکر ماری نے۔ ٹکر لڳݨ دے نال بندے ݙو جیڑھے ہن، او موقع دے اتے شودے فوت تھئے ڳئن۔ بندے ولا تلے آ ڳئن کوچ دے۔ ہک خاتون زخمی ہے شدید۔ ہݨ اطلاع اوندی اے آندی پئی کہ اوہی شودی اللہ کوں پیاری تھی ڳئی ہے۔ ترائے قیمتی انسان حادثے دی نذر تھی ڳئن۔ اے موٹر سائیکل سوار ہوون، انہیں کوں ریکویسٹ ہے کہ ذرا یار موٹر سائیکل ݙیکھ کے چلایا کرو۔ خاص کر جیڑھے چھوٹے ٻال ہن، انہیں دے نال سفر کرݨ کنے گریز کیتا کرو۔ اے اپݨا تاں نقصان تھیندا ہی تھیندا ہے، اے ٻئے دا وی تختہ چا ویندن۔ ہݨ آپ او ٻال نوجوان مرݨا اونکوں وی نہ چاہیدا ہا، لیکن اے ٻیاں ݙو خواتین کوں نہ مرݨا چاہیدا ہا۔ اللہ کوں علم ہے او کتنی اہم ہن اپݨے گھر دے واسطے۔ اللہ تعالیٰ رحم فرماوے۔ اساں انہیں مر ونڄݨ آلیں دے لواحقین نال تعزیت دا اظہار کریندوں۔ اللہ انہیں کوں صبر جمیل عطا کرے۔ ولا کوچز آلے بھرا جیڑھے ہن نا ڈرائیور، اے ہی سڑک دے اتے آہدن، اساݙا ایہو ہے حق ہے، ٻئے لوگ ہٹ ونڄو، بچ ونڄو، یا وݙی کھنو تکلیف کریسن، لائٹاں چھک گھنسن، یا ہارن پپاپ کریسن، بس تساں لہہ ونڄو۔ لاہݨ دا موقع ہے نہیں، لہہ سڳدے، کوئی ایݙے اوݙے تھی سڳدے یا نہیں تھی سڳدا۔ انہیں لیور دے اتوں پیر نہیں چاوݨا، منڈ کے رکھݨے، جیڑھا مر ویسی، مر ویسی، جیڑھا بچ ویسی تے بچ ویسی، اساکوں کوئی نہیں روک سڳدا۔ اے ہی بڑا قیمتی جانی نقصان کیتی ویندن۔ انہیں کوں ذرا ہک گزارش ہے کہ بندیاں کوں بندہ سمجھا کرو، کویلی مکوڑا نہ سمجھا کرو۔ اوہی تساں آلی کار انسان ہن۔ تساں جیویں اپݨے ماء پیو واسطے اہم ہو، اے لوگ جیڑھے روڈ دے اتے ودے ہوندن، اے وی اتنی اہم ہوندن تساں آلی کار۔ اللہ تعالیٰ امان ݙیوے۔ ٻیا حادثہ تھئے حکیم شہزاد لوہا پاڑ کنے، جیڑھے ہݨ آپ کوں شریف آدمی سݙویندن۔ پتہ نہیں کینجھی ہوا اچ ٻیٹھے ہن، اپݨی نویں بیگم دانیہ شاہ دے نال سفر پئے کریندے ہن گاڑی دے وچ۔ ایندے واسطے نویں ہے، ویسے تاں اوں ڈھیر ساری چلی ہوئی ہے۔ پتہ نہیں کینجھے خیال اچ ٻیٹھے ہن۔ ݙسیندے پن کہ گاڑی دی سپیڈ تیز ہئی، موٹر سائیکل آلے یکدم اڳوں آ ڳن۔ ترائے موٹر سائیکل آلے ہن، اوہی انہیں کوں ہٹ کیتے سی۔ ہک بندہ موقع دے اتے مر ڳئے، ݙو بندے شدید زخمی ہن، انہیں کوں ہسپتال ریفر کیتا ڳئے۔ اللہ کرے جیڑھے زخمی ہن، اللہ انہیں دی زندگی بچا گھنے۔ جیڑھا شودا فوت تھی ڳئے، اوندے لواحقین نال تعزیت دا اظہار کریندوں۔ دعا منگدوں کہ اللہ صبر جمیل، اجر عظیم عطا کرے۔ تے حکیم صاحب، ذرا اپݨی پرواز ہی جھکی رکھو قبلہ۔ مخلوق اللہ دی وی روڈیں دے اتے ودی ہوندی ہے تھئی۔ تساں اپݨی ذال کوں چا کریں پتہ نہیں کیڑھا چینل چلائی ٻیٹھے ہوندو۔ ݙٹھا کرو قبلہ، ݙٹھا کرو۔ اللہ دی مخلوق دے اتے ترس کرو۔ تہاکوں اللہ سئیں کاراں ݙتن، پیسے ݙتن یا جیڑھا کجھ ݙتے، او جیویر کریں کھاؤ، ٹھڈی کر کریں کھاؤ سئیں قبلہ۔ اے فراٹے بھریندے ہویاں کاراں، ولا ویڈیوز بݨائی پئے ہوندو، میں سئیں فلانی جاہ کنوں گھن فلانی جاہ تائیں اتنے ٹائم which پڄاں، اے ہک ریکارڈ ہے، یہ ہے، وہ ہے۔ اے ریکارڈ بݨاوݨ دے چکر دے وچ مخلوق دا سر نہ کھاؤ سئیں۔ اڳے تاں تساں ہاوے حکیم شہزاد لوہا پاڑ، ہݨ حکیم شہزاد بندے مار نہ بݨو سئیں۔ اللہ دے بندیں دے اتے ترس کرو سئیں۔ اللہ ہر کہیں کوں سلامت رکھے۔ حادثہ حادثہ ہوندے، اے کوئی پتہ کائے نہیں کہیں دی غلطی نال تھی ونڄے، لیکن اساکوں ذہنی طور تے بیدار تھی کریں تے سفر کرݨا چاہیدا ہے، نہ ٻئے دا نقصان کروں، نہ اپݨا نقصان کروں۔ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تساں جتھ وسدے پیو، خوش وسو، تہاݙے مال، رزق، جان دی خیر ہووے، اپݨا خیال رکھائے ڈھیر سارا۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔